السلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان عمران ملڪ شامل ڪيون ٿا هن وقت جون خبرون. ناظرين نوشهروفيروز ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن جي صدر عبدالرحيم عباسي جي والده ڪجهه عرصو بيمار رهڻ بعد ڪراچي جي هڪ نجي اسپتال ۾ لاڏاڻو ڪري وئي آهي جنهن جي جنازي نماز ميان ادر سلطان قبرستان ۾ ادا ڪئي وئي سنڌ آن لائين ٽي وي جي رپورٽر موجب جنازي نماز ۾ ڊسٽرڪٽ بار جي وڪيلن شهر جي سياسي سماجي اڳواڻن ۽ سول سوسائٽي وڏي انگ ۾ شرڪت ڪئي. نيشنل پريس ڪلب صدر ايم ظفر ٽڳڙ، محمد يونس راڄپر، صدر ساٿي يونين ويلفيئر، امجد ميمڻ، صغير حسين لنڊ، امتياز علي سومرو، مولا بخش مشوري، شاهد خانزاده، عادل عباسي، ماجد علي ٽڳڙ، ساگر يوسف منگي، شاهد چنا، قاسم اسراڻ، خادم سيال ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.